سپریم کورٹ آف پاکستان ءَ سول لائنز ءِ فوج ءِ آمدگس ءَ ٹرائل کلیم قرار داتگ۔ جسٹس اعجاز الحسن ءِ چیر دستی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی لارجسٹ بینچ ءَ فیصلہ گوش داشتگ۔ جسٹس منیب اختر، جسٹس یحییٰ آفریدی، جسٹس عائشہ ملک لارجر بینچ ءَ ہوار بوتگاں۔ سپریم کورٹ ءَ سول لائنز ءِ فوج ءِ آمدگس ءَ ٹرائل ءِ ہلاپ درخواست منظور کتگ۔ آمدگس ءَ فیصلہ ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ متنقع وڑاں فوج آمدگس ءَ کلیم قرار داتگ۔ ہما 102 مالوک فہرست ءَ آمدگس ءَ پیش کنگ بوتگاں، آہانی ٹرائل کرمنل کورٹس ءَ کنگ باں۔ سپریم کورٹ ءَ فیصلہ گوش داشتگ کہ آرمی ایکٹ ءِ سیکشن 2 ڈی آئین ءَ چہ متصادم انت۔ جسٹس یحییٰ آفریدی ءَ آرمی ایکٹ ءِ سیکشن ءَ در آئینی قرار دیگ ءِ سرا راہ محفوظ کتگ۔ سپریم کورٹ ءِ باقی فیصلہ پنچ ججز ءِ اکثریت ءَ چہ انت۔ 9 ءُ 10 مئی ءِ ویل ءَ دستگیر کتگیں درائیں مالوک ءِ سرا فیصلہ اتفاق بیت۔ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ افواج ءِ نظام ءُ ضبط اندرونی فوج ءِ فرائض ءِ ادائیگی بندش جنگ ءِ دری معاملہ انت۔ فوجی آمدگس ءَ ہرچ مردم ٹرائل کنگ بیتی۔ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ ہما قانون ءَ تو حوالہ دئیگ ءَ آ فوج ءِ ڈسپلین ءَ چہ سیادی داری۔ جسٹس عائشہ ملک ءَ گوشتگ کہ بنیادی حقوق دئیگ ءِ واستہ پارلیمان ءِ مرضی ءِ سرا یل دات کنیں۔ آئینی بنیادی حقوق ءِ فراہمی ہرچ وڑا جوڑ کنگی انت۔ مالوک ءِ آرمی ڈسپلین ءِ بنیادی حقوق معطلی ءِ قانون ءَ چون لاگو بیتیں؟ اگاں آمدگس ہرچ درا پچ کن، گڑا ٹریفک ءِ سگنل پروشوک ہم اے بنکی حق ءَ چہ زبہر انت۔ چی آئین ءِ اے تشریح کن کہ ما وتی دل ءِ تب ءَ فیصلہ بہ کن؟